جدي أهان وحان دبو يرشلي عيا والشعب كقالي يا أولا لهم هاي الرسم علي الآن أهان كرر لي قلنا يا اسبدل كي كهر دباتوين كي تشري تشري مالها تشيك بوين كي يدعي نود حياة الحدودها كلها أنا هاي كدعي تشري مد إن وده هيستيبو هاي مد كليد كوها ماهين شعب كرر سوالي الله وحالي يا هاي ذلك هذا dibatooyin ci xilliyada dhacaya soo dhaafnay cidiidiga ah ee mugdiga iyo madawga badal lahan jiray ilaah baa inaga soo saaray alxamdulillaah isbedelka ka dhala ka dhacay 4 sano ka hor dalka reer Itoobiya waa mid Soomaaliland u dhashay waa mid deegaanka shanaad u dhashay waa mid soo Itoobiya dhamaanteed u dhashay ayaa uu yahay marka waxa leeyahay shacabkayga qaaliga ah ee reer Soomaaliland sida ula socda oo ogaada raalina ku ahaada ayaa leeyahay waxaan ku soo dhaweyn doonaa kelmad oo halkan ka oran doona munaasabadda xuska ciidanka booliska tilixigeenka ciidanka booliska ee dowlad deegaanka sareeyo guuto Cali Cabdi Jabbar bismillaah madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Biixi Cabdi مسؤولين دكالة قفل با مسؤولية دو هايو دولة دا سومالي لان وكيلة دا دولة دا اتشاركا سفير دا دلوكة كلا دوان شعب وينها سومالي لان مرت شرف تقليهان هل كان فرد دا وحان كو سلاما يا قف ولبا قيمكا اي مسؤولية دا اوهايو السلام عليكم ورحمة الله وبركاته انتا كدب مدن مدح ويني وحان اذيقا اي دولة دا اي شعب كرير سومالي لانك بيهان آن سلام قال يوغس دا كمجنير كدلك بلايسكا اما تليها دلك تليها بلايسك دالكا إثيوبيا إيو تليها بلايسك ديغانكا دي دي اس إن يغو هيا حيد ومناسبة اللغو مرتقا دي إيو يمادانا يا حيد دروفة چرا إيا حولة چرا أو غود أي أو إيو وايين إسلام رحان تاس وحان هلكا كم مدنين شعب كرير سومالي لان إيا شعب كرير إثيوبيا جميع أنتيس غارهان ديان كدي دي اس إن أي صاحب تنمو إيا ولال تنمو دين عدا قالها دين عابنغا إيا دين عمام الكسوبان إن أي ليهين ويا دقوة فرح سيهين مناسبة قالغا dhammaan toodna waxay u tahniyeeyeen maanta munaasabadan aan taaganahay anaga wakiilka ka ah hadda taagan iyo iyagii aan ka nimidba sanad guurada 29aad ee booliska Soomaaliland Soomaaliland waxaan leenahay ha jirto ha waarto waxaan leenahay Soomaaliland oo aanu naqaanay inay tahay hooyadii halganka hooyadii nabadda يبي أهان غير توبيا صاحب كوباد يبدل كشاركا أي ليهين هداي جناس النقطة هداي دين عبد النقطة وسومالي لان يبو أين ماشى كبحسنين يبونا دلال ككلا شاركا لكن بلايسكا سومالي لان wada shaqaynta wanaagsan ee dhinaca amniga ee naga dhaxaysa waxaan ballan qaadaynaa anigoo afka bilayska dalka reer Itoobiya iyo ka deegaanka DDS labadaba ku hadlaya in aan sii xoojin doono heerka uu taagan yahay inaan shiis sii 15 jabaari doono insha Allah waxaan si gaar ah halkan inaan salaan uga gudbiyo rabaa
بوليس كان تاريخ ليس سندقول هذا سجال يلا باتناد عن حسين سوالي الآن سراكيشي سسرة سراكيشي سدحة سراكيل حيين نذا إيا حبناها وها كوا هو قالسا إيش قال هو هذا هيا وأيو سرقال كودونا حبنا أشح إيا أخلاق لبسن وتاجن دنا حقاً كإيا أمضى وتاجن هدوسن هينين سرقالكو ممغضة قيمهز مركع إذا كأو قيمة بدن أوه الرئي أوه قالسا وأسكري دبل هاوي مركع دمان إذا كأو حلايا هاي ciir oo jooga halka aad ka haysaan hore aad uga soo haysiin season 19 jabaar ayaan leeyahay een takale waxa leeyahay direeska ay muxiranahay ee aan labisanahay ma aha mid shakhsi leeyahay tusalahan madaxweynaha hadda ibn hor fadhiya masuuliyiinta ugu sareeya shacabki shaarka ay xiray yihiin markay xilka ka dagaa way la tagayaan لكن إنك ما لنت أي نجد ما تشقده شار كان حرنا يملا تيم لا بتجينه أي إسكاله صوت وامحي شار كان لبسنا هاي وامحي وشرفتي أي بلشنا نلاحيد أي أبا شاد لا ينوعد جاي مركا شرفت بلشنا وأنا نلالنا قيم كا هي كرامة بلشنا وأنا نلالنا ويه and دين تلنا يدقن كينا ونكسن وينان إلى لنا هبين يا مالن سيدي أي كوه ذا قول دي صوت المانتي آن أغرر الشيقنا أين نمي نغنين ميلاها محشر كاعت الماما لغا بحيو إن شاء الله دي اللي يراه ذو يان قبيا هان وحان ديبو يرچلي عيا والشعب كقاليا أولا لهم هاي الرسو مالي لان آن كرر اللي قلنا يا اسمد الكي كوهر dibaatooyin ki jir jiray ee meelaha checkpoint yada ay noo dhaxayeen xuduudaha ku leenahay ka dhici jiray mid in wada haystay waa hay mid kaliya idinku hama ahayn shaqo reer Soomaaliya waxa leeyahay raali ka ahada dibaatooyinkii xilliyada dhacay soo dhaafnay cidhiidhiga ahaa ee mugdiga iyo madawga badal lahaan jiray ilaah baa inaga soo saaray alxamdulillaah isbeddelka ka dhala ka dhacay 4 sano ka hor dalka reer Itoobiya وأمد سومالي لانو بشي وأمد ديوان كشنادو بشي وأمد سو إثيوبيا دمان تيادو بشي أيابو يهي مركة وحالة يهي شعب كيغا قالي يهي غير سومالي لان سيدا أولا سعودا أولو غادا رالينا كوا هذا يالا يهي تكالي وحالة نهي أب يفع مدى أيابا لانا هاي دين مدان لنا هاي إسر مدان هاي مركا حوية وحا أن هاينا وهل كيسي من لحل ما بكرنا ما إن شاء الله وحا سيقود مناسبة نغفة إذا سنة يا وأن شعب كرير سومالي لا نقود بنا يا وحا لو ذلي يا هاي هلا وذلي عليو أين وضع العشانو وحال لك للي هاي وانين ايو ميسان كيس اركتي ديس سيدي ودن تيسو العشان ايو لكن وحال لك للي هاي ان سيقود لو وضع العشانو قاعن تنميذيك انكو وضع قوانو اينو قاوانو قاعن تنميذيك ان انكو قوانو وحال لك للي هواما وامنقا امنقا لما كلبت سبو لغوما كلا كرامة بدنا عافمات كوالا كلا بتصدا عقل كوالا كلا بتصدا ويب بحشو هنتين اي ادون كوالا كلا بتصدا ميرب كوالا كلا دوية هاي لكن مركي حالة نقطة امني امني عيد عيد كوالا بتصدو امني جا وين وغلانا هاي هو يدو دنو يهي اباها دالنبو دنو يهي وبعد كسوكري يأردين يدأ يرتو وبا حسو كوري بريه مستقبل كو دانو يهي حزبيغا تلاغا هايو دانو يهي كاينو قبت السوغا يو دانو يهي امنقو وين وضلاني هاو وضعي لاشنو سيرقود وحان كسو قبقبين ايا هذا الكايغا
وحا أنت الماني أي كوحد اللفت هذا الصواع عبريسي مر لبعض وحان بلن قادينا هدي آنونا هبليسكي ريني توبيا غارهان ديغان كدي دي اس إن آن حق يغا أين كي من دونين وحيابها حق شركة إيو محان كودا هذا الدنبية دعا اللغو كالدون تمركو تسالهان فلو كسو سمايو دين عن سومالي لان إنو سن حقا يغا انتو سو بحسن الدنبية لغو سو دون دونين إن سيدي أي هريرو ويهان شركة إن شاء الله ديها اللي راه دو مركو حوية مدن مرحوين أذي دولة دادوا مر لباد وحان بالله يا هاي والسلام عليكم ورحمة الله وبركاته. شركة إسكارسين تعاصر قاه الصمتل أبال مرنتا مع ميل نقو ملكيلة سادوغا من نقوتو قول استياش أبال مرنتا راع تلابو ينكن كوشبو نص دولار كو هذل أما انترنت داتا مع ميل كواين وخدك كتيرا أما تلفن كي سفرية هاي انتلقو قودة شرو ساقاشن كعشا يسعون إسا أبال مرنتاني مع ميلكو وينو سيتوكته واستعمال هذا جاي ذهب وقطن بيننا مركز توك شو بشرة مع ميلكو أي سيادو ومركز ته أوكو شادو دواتو وحيفا فاهنا ديرادا كل حرير قيب تدريال كمعاميشا صدح شركة إسكارسين تعاصر قاه الصمتل